بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین وسيكفيكهم ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ قل هو اللہ احد واللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له قل هو اللہ احد واللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد واللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ صلی علی سیدنا وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم أوصل صواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله بأسمائك الحسنى إلى روح سيدنا وسندنا وحبيبنا ونبينا وشفينا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصالحين خصوصا إلى روح غوث الثقلين حضرت الشيخ عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه ثم إلى روح خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی رضی اللہ تعالی عنہ ثم إلى روح قادر ولی شاہ الحمید گنج سوائی سہروردی رضی اللہ تعالی عنہ ثم إلى أرواح كل شيوخ سلسلتنا خصوصا إلى روح جدي سيدي سيد نور شاہ رضی اللہ تعالی عنہ ثم إلى روح سيدي ومرشدي ومولاي سيدنا سيد محمد عامر کلیمی شاہ رحمت اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ ثم إلى أرواح والدینی رحمت اللہ علیہما ثم إلى أرواح الذين سبقونا بالإيمان اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم ربنا سهل لنا مهماتنا انت تعلم هوائجنا يا قاضي الحاجات اللهم انصر من نصرنا اللهم اغفر من خذلنا اللهم استرنا بسترك الجميل اللهم سخر لأعدائك ما سخرت الريح لسليمان ابن داود عليه السلام ولينهم كما لينت الحديد لداود عليه السلام وذللهم كما ذللت فرعون لموسى عليه السلام وخيرهم كما خيرت أبا جهل لمحمد عليه السلام بحقك يا عين صاد وبحقها ميم مين سين قاف ثم بكم عمي فهم لا يرجعون ثم بكم عمي فهم لا يعقلون ثم بكم عمي فهم لا يبصرون إياك نعبد وإياك نستعين فسيكفيكهم الله وهو السميع العليم والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه صلی اللہ علیہ صلی اللہ علیہ آپ تمام کی جانب سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اور اللہ کی تمام رحمتیں آپ پر نازل ہوں اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی نگاہ کرم ہم پر ہو رحمت کن نظر برحال زارم یا رسول اللہ غریبم بے نوایم خاک سارم یا رسول اللہ والصلاة والسلام علی المرسلین والحمد للہ